مەن ئۆتكەندە ئۆز كۆزۈم بىلەن كۆرگەن بىر پاراڭلاشقان بىر خوتەنلىك ئادەم بار. بۇ ئادەم 7 يىلنىڭ ئالدىدا راك بولۇپ قالغان. دوختۇرلار ئۇنى ئەڭ ئاخىرقى باسقۇچى ئىكەن، سەن 1.5 ئايدا ئۆلۈپ كېتىسەن دېگەن. بۇ ئادەم بۇ گەپنى ئاڭلاپ، ئايروپىلاندا كېتىپ بېرىپ شۇنداق ئازابلانغان. ئۆزىنىڭ ئۆلۈپ كېتىشىدىن ئازابلانمىغان، يەنە ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن بالىلىرىنىڭ، ئايالىنىڭ نېمە كۈنلەردە قالىدىغانلىقىنى ئويلىغانسېرى ئازابلانغان. ئەمما دەيدۇ، ئايروپىلان خوتەنگە قوناشتىن بىر يېرىم سائەت ئىلگىرى تۇيۇقسىز يۈگۈرۈپ كەتتىم دەيدۇ. مەن نېمىشقا ئۇلار مېنى ئۆلۈپ كېتىسەن دېسىلا، بۇنىڭغا ئىشىنىمەن. توختا، مەن 1.5 ئاي بولسىمۇ، مەن ناھايىتى خۇشال ياشىشىم كېرەككەن، دەپ بىر تۇيۇقسىز يۈگۈرۈپ كەتتىم دەيدۇ. مانا 7 يىل بولدى دەيدۇ. بەزى دورىلارنى ئانچە-مۇنچە تەڭشەپ يەيمەن دەيدۇ. كېموتېراپىيە قىلمايمەن دەيدۇ. كېموتېراپىيە دېگەن خۇالياۋ. بىر ئۈمىدۋارلىق بىلەن ياشاۋاتىمەن دەيدۇ. مەن قاچان ئۆلۈپ كېتىمنى بىلمەيمەن، ئەمما ئۆلگۈچە مەن خۇشال ياشاشنى قارار قىلدىم دەيدۇ. دېمەك، بۇ نېمىلەرنى كۆرسىتىۋاتىدۇ دېگەن ۋاقىتتا، بۇ خىل كۆز قاراشلارنىڭ كۆپىنچىسى ئادەمنى ئاڭسىز ھالدا تارتىدۇ. ئەلۋەتتە، مەن بىر ئۇيغۇر بالىسى بولۇش سۈپىتىم بىلەن ئۇيغۇرلاردىكى بۇ خىل كۆز قاراشلارنىڭمۇ نۇرغۇن ئۇيغۇر پەرزەنتلەرنى ئاشۇ تۆت مىل چەكتىن چىقىرالمايۋاتقانلىقىنى بىلىمەن. قانداقتۇر نۇرغۇن ئادەملەر مەلۇم بىر چەكنى بېكىتىپ قويغان، مەلۇم ئۆتمۈشتىكى، تارىختىكى بەزى ئالىملارنى سىزىپ بېرىش ئارقىلىق سەن مۇشۇنىڭدىن ھالقىساڭ بولمايدۇ، سەن دۇنياۋى قالتىشلارنى قىلالمايسەن دېيىش ئارقىلىق ئۇلارغا زەربە بېرىدۇ. بۇ خىل كۆز قاراشلار نېمە قىلىدۇ دېسە، بۇ بالىلارنىڭ ئىلگىرىلىشىنى توسىدىغان گەپ.